سائیں عبداللہ نی قبرا پر پھل شل نچھاور کری رہے۔ پہلا عرس مبارک ہے یا پہلے بھی ہونے رہے؟ اگے بھی ہونے رہے، مگر یہ باضابطہ طور پر ہن ہون لگا۔ کہڑے چاول کھانا پسند کرنے ہو؟ جیہڑے لبھی جان۔ سوہنے یا مٹھے؟ مٹھے ہی۔ ہاں جی۔ تے چاول نہ لبھن تے؟ چاول۔ کیوں پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، جس پڑھیا او تر جاوے گا، اے مرن ویلے کم آوے گا۔ دعا سوں بعد ہن لنگراں شنگراں نی باری آئی گئی۔ چاچا جی، بے چاول۔ لو نا سر۔ اے لو جی، ٹرے چاول پئی گئے۔ تو ہن اسی کھڑنے آں، اگے عوام کی دینے آں۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی کہ نئی ویڈیو کے۔ اس ویلے میں موجود ہاں جی پوٹھے مقام پر۔ تے بیک سائیڈ تساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان، اور تساں کی کافی تعداد وچ عوام ہی نظر آئی رہی ہوسی ہے۔ تساں تکو جی اپنے پیاریاں نی قبراں وچ اتھا لوک آئے ہوئے۔ تے باقی او تساں پار وی تکنے ہوسو ہے، دربار تساں کی نظر آئی رہی ہوسی ہے، اور دربار پر جھنڈے شنڈے لائے جائی رہے، کوئی تیاریاں کیتیاں جائی رہیاں ہمارے خیال وچ۔ اور اے جیہڑیاں تیاریاں کیتیاں جائی رہیاں نا جی، اے اتھا اج ہے عرس مبارک۔ تے ساڑے نال موجود ہے جی لقمان صاحب وی، انہاں نے محلے اساں آئے ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماسٹر جی کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، ایسے ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے۔ تے اج کیا پروگرام ہے؟ اج اتھے عرس ہے، وہ دسنے سی کہ عرس اتنا بڑا نہ کرانا، چھوٹا ہی کراساں۔ تے کس نا عرس مبارک ہے؟ کہڑے پیراں نا؟ یہ ہے جی سائیں عبداللہ۔ سائیں عبداللہ۔ جی جی۔ اچھا، پچھے اساں کوئی ویڈیو چیک کرائی سی کہ میلے نی۔ بالکل۔ تے اوہ سلسلے چ تے عرس تے نہیں ہو رہیا؟ اس سلسلے چ جی، بالکل۔ اج 26 تاریخ ہے، کل سوں میلہ بھی شروع ہوئی گیا۔ ہاں، کل جیہڑا کہ تساں لنک چیک کرائی سی ہے۔ جی۔ اتھی کل نیزہ بازی ہے۔ تے باقی ہن کیا دیری ہے؟ باقی ہن آن سے 5 بجے دعا ہوسی ہے، تے تقریباً تھوڑے ٹائم دی۔ تقریباً ادھا گھنٹہ رہ گیا دعا ہونے کی۔ چاچا جہانگیر ہن سائیں عبداللہ نی قبرا پر پھل شل نچھاور کری رہے۔ باقی اے تک پاپا جھنڈے شنڈے سیٹ کری رہے۔ اج عرس مبارک ہے۔ عرس مبارک ہے۔ ہاں۔ تیاریاں مکمل ہیاں؟ انشاءاللہ، اللہ نے حکم نال۔ دیا کونے دکھایا؟ دیا راتی لوگ بھخانے نے، دوپہر نے جھکا جی بھخان دی طریقے نا۔ یہ گل صحیح ہے۔ باقی اج لک سو بدھیا وا، پتہ نہیں خیر ہی ہے۔ اج میں دھمال بانی نا۔ دھمال بوائی دے جساں چھوڑساں۔ بانی نا، اتنی کیہڑی برائی ہے۔ دھمال بس یہ ہے جی جڑا نا۔ دعا شعا کون نے آخی؟ جی؟ دعا کون نے آخی؟ دعا تو آخر کار جی سارے میں تھوڑے تھوڑے۔ چاچے ماڑے نے جا دعا شروع ہی نہیں سی ہوئی، اور پاپا ہوری اتھا نچھاور کری پھل او جانے پے نے۔ تے اتھا پھل نچھاور کری رہے، باقی ہن جاسن ہوراں قبراں شبراں بڑی کرسن پھل باسن۔ باقی اور تساں تکنے سو ہے چاچا ہور، ادھر بھی چاچا ہور آئے، ہور بھی آئے اتھا دعا شعا منگنے واسطے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک ہے۔ کیا نام ہے ماڑے چاچے نا؟ ماڑا ناں یونس بھٹی نا۔ تے کہڑی جا سوں؟ اے بوڑیوں۔ بوڑیوں؟ ہاں، ہاں۔ تے اج کدھر آئے ہوئے؟ اج دربار شریف حاضری دینے تے آئے نا۔ اج عرس مبارک ہے؟ ہاں، عرس مبارک ہے، حاضری دینے تے آئے۔ تے پہلا عرس مبارک ہے یا پہلے بھی ہونے رہے؟ اگے بھی ہونے رہے، مگر یہ باضابطہ طور پر ہن ہون لگا۔ ٹھیک ہے یار۔ کیونکہ اس نال یہ کہ لوکاں نے تھوڑا شراز کرائی کیتے بزرگاں دربار جڑا۔ پہلے تے چلو قبراں بنائیاں سب کچھ، تے ہن ہے کہ باضابطہ طور پر جڑا افتتاح اس نا اج ہی ہوسی۔ تے ایویں ہونی سالوں سال ہونی سی، اتھے خیراتاں ہونیاں سن، نیازاں ہونیاں سن۔ تے انہاں باوے نے کوئی بارے چ؟ باوا ہوراں نے اللہ والے سن، لج جانا، میں یہی پوچھنا چاہنا کہ اللہ والے سن تے اللہ کی بہت یاد کرنے لوگ سن، پرہیزگار سن۔ تے اے چیز ہے کہ انہاں نی پرہیزگاری وجہ سے لوکاں کی بڑا فیض عام سی۔ تے جے قبرستان اساں تکنے پے ہاں۔ جی ہاں۔ اے اوور آل سارے ڈھوکاں نا قبرستان سی یا؟ نہ، نہ، اس ہے۔ مول ڈنڈے ڈھوکے نا قبرستان سی۔ ٹھیک، اساں اسی تکنے پے زیادہ قبراں پر جڑیاں ہیں، پڑیاں شڑیاں کونیاں۔ پڑیاں کونی۔ ویسے اب ڈیم جگہ آئی گئی سی، لیکن دوبارہ بنائی گئی ہیں، اس نشانے پر بنائی گئی ہیں۔ اس ویلے کچیاں قبراں سن؟ ہاں، کچیاں قبراں سن۔ ٹھیک۔ دوئے پتھر شتھر ایسا روڑی گئے، ڈیم نے پانی، یہ چندہ سارا فل اپ ہوئی گیا سی ایریا۔ جی۔ اوئے پاپڑ کھانے ہو، چاول کہڑا کھاسو؟ پاپڑ کھائی تے تساں پیٹ بھری اوڑسو تے۔ او خان، پاپڑ کھا رہا ہے۔ چاول نہیں کھانا ہے۔ چاول نہیں کھانا ہے۔ ہاں؟ اے چاول نہیں کھانا ہے۔ میں ادھر کہہ دوں گا کہ اس کو چاول نہیں دینے، یہ تو پاپڑ کھا کے پیٹ بھر کے آ گیا۔ کیا نام ہے؟ مصطفیٰ۔ کہاں رہتا ہے؟ کدھر سے ہے؟ ادھر پاس ہی ہے۔ ہاں۔ آپ کیا کھا رہے ہیں؟ آپ تو چاولوں والا پاپڑ کھا رہے ہیں۔ کیا نام ہے؟ علی۔ علی، کدھر سے آیا ہے؟ ادھر پاس ہی۔ آج کتنے کتنے شاپر لے گا؟ ادھر ہی کھائے گا، گھر لے کے جائے گا؟ اکیلے اکیلے کھا رہا ہے، بانٹ کے کھاتے ہیں۔ مجھے بھی دو، میرا بھی دل آ رہا ہے۔ اور نکال کے دو نا، یہ کیا ہے؟ خود نہیں کھائے گا؟ خود نہیں کھائے گا؟ خالی کر کے دیا تو خود کیا کھائے گا؟ سواد بڑا ہے۔ وہ لبھی جاسن۔ ہاں؟ وہ لبھی جاسن۔ سواد بڑا ہے۔ اے تو ویسے ہی عوام کی پتہ ہے، مفتاں نی چیزاں نا سواد ہونا۔ بالکل ہی۔ بالکل۔ اے لقمان صاحب نے زیادہ پتہ ہے۔ اپنے پلے چیزاں سواد نہیں دینی۔ اپنے پلے کوئی جائے بھی کون تو کیا کرنا پھر؟ اپنے پلے کوئی چیز سواد نہیں دینی۔ نہیں نہ دینی، دوئے پلے کھاؤ زیادہ سواد ہے۔ ہاں۔ ادھر کو کتنا کھانے کا سواد آیا؟ چسکا آئی گیا جی۔ اج پھر آیا نا سر۔ پھر کیا چسکا ایسی ہے یار۔ ذرا تساں خدمت کرو تو اساں چسکا نہ اچھا تو کسا ہوئی سکنا۔ نہ یار تساں بڑا چسکا آیا۔ دوستو، اس ویلے ساڑے نال موجود ہے جی چوہدری انصر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ تے فائنلی او دیہاڑا آئی گیا، 26 تاریخ۔ 26 تاریخ۔ تے دوسرا کرانا سی عرس مبارک۔ ہاں، بالکل۔ تے کیسا محسوس کری رہے ہو؟ بہترین، اللہ نا شکر ہے، موسم بھی ٹھیک ہے کل نا۔ تے اللہ کرے ہن دو ترے دیہاڑے اگے موسم ٹھیک رہے تے جڑے لوک ایسن او بھی جڑا انجوائے بھی کر۔ تے اے ساڑا فرض ہے، ساڑے بڑے بڈیرے اتھے قبراں نا نام و نشان بھی ختم ہونا جانا سی تے اساں کوشش کیتی اس کی ریوائیو کیتا قبرستان۔ جی۔ ہن اچھلیاں دعا منگنے آں ساڑے دادکیاں نے اتھا جڑا ہے نا، اے سارا پرانا قبرستان ہے، حالانکہ ڈیم وچ آئی جانا۔ تے اساں اتھا جڑی قبراں تکیاں ساریاں جڑیاں ہیں، او تیار کیتیاں گئیاں دوبارہ، اے نویاں۔ دوبارہ میں بندے لائے سن پچھلے کوئی 2 سال پہلے، ساریاں قبراں دوبارہ تیار کرائیاں سن۔ ٹھیک، بہت ہی اچھا اے کم ہے۔ تے باقی جڑے اتھا اساں تکنے آں دربار سائیں عبداللہ ہوراں نے۔ سائیں عبداللہ رے، بھائی ذوالفقار نے پردادا سن۔ تے اتھے ہی او جڑا ہے نا، انہاں نا سی اے دربار ہے، او ایک ٹائم سی آنے سن کہ فصل جلے بہوں گھٹ ہونی سی تے بابا سائیں یار آخنے ہونے سن کہ اچھو سارے جڑا ہے نا دانے گھنی جو گھراں نے، غصہ بھی ہونے سن انہاں پر کہ کیا کرنے ہو۔ تو سارے کی دانے دینے سن، اس نے باوجود اپنے گھراں نے دانے پورے ہوئی جانے سن۔ تے بڑے بندے نو، بڑے بندیاں نیاں رحمتاں ہونیاں تے اللہ تعالیٰ جڑا اساں کی توفیق دے کہ اساں اے جڑا کم ہے جاری او ساری رکھیے۔ کیا کچھ ہونے رہے اس نے پڑے جڑا ہے۔ اگے بھی اتھے بھائی نذیر جڑا ہے، او کرانے، ہر سال کرانے ہونے سن، پر او جڑا ہے نا، او ذرا چھوٹے پیمانے پر سی۔ اساں اس کی ذرا جڑا ہے نا، آنے آں کہ زیادہ لوکاں کی جڑا ہے نا پتہ لگے اور لوک اچھن، جنہاں نیاں اتھے آباء و اجداد نیاں قبراں نو، او بھی قبرستان پر اچھن۔ تے اپنے آباء و اجداد نی سے، ایہہ آخری ساریاں نی ساڑی جڑی آرام گاہ ایہی ہے۔ دربار سو اساں اگے آئے آں، تے بیک سائیڈ اساں تکنے تھوڑی شوڑی ڈڑی ہوئی ہے، عوام دعائی آلی بیٹھی ہے، انتظار کری رہی ہے کہ بڑے مولوی ہور اچھن، تے دعا شروع ہے۔ تے دعا دا سسٹم اساں تکنے اس ویلے سارا مکمل ہے۔ دیگاں شیگاں پیاں ہویاں، پر انہاں پرچھاوڑے دتے، پتہ نہیں کیاں نہیں دتے۔ استاد جی، کھولسو ہی نہیں؟ ہاں، کھولے چھوڑاں گے یار۔ ہائے ہائے۔ چاول۔ اے کہڑے چاول ہے؟ بڑے کشتے ششتے پے۔ ہاں۔ اسی کیا کیا پیا استاد جی؟ بہت کچھ نہیں۔ استاد جی، باسوں اس سمجھ نہیں اچھنی، تک نہیں سمجھ نہیں اچھنی ہے۔ اے چاول ہوئے، سلونے چاول، او میٹھے چاول، کھوئے والے۔ باقی نمکین۔ باقی سیم ہی ہے۔ ہاں، ہاں۔ استاد جی، بھیا کوئی سا دیگ مالی آپو نہیں بنائی۔ نہ، نہ، آپو بنایا، استاد بنانا لگا۔ اس دیگے کیا کیا پیا ہوا ہے؟ بادام ہے، میوے شیوے پائے نا۔ باقی میوے شیوے ہوئی گئے۔ ہاں۔ تو باقی یہ پلیٹاں پیا ہوا۔ ہاں، برتن۔ تو باقی اگے تساں تکنے ہوسو جی، سارا انتظام دعا والا مکمل ہے، دمانا، گرما، البخارا، رحمانی، سب کچھ آئی چکا ہے۔ تو باقی تساں تکنے ہوسو چاچا ہوری بھی آئی گیا، عوام بھی آئی گئی ہے دعا چ شامل ہونے واسطے۔ ساری سنگیا پریشان ہو؟ ہاں جی۔ چاول لبسن نا، پریشان نہیں ہونا بالکل۔ پریشان کوئی نہیں ہے۔ بالکل نہیں پریشان ہونا۔ کہڑے چاول کھانا پسند کرنے ہو؟ جیڑے لبھی جان۔ جیڑے لبھی جان۔ مٹھے نے؟ سلونے یا میٹھے؟ میٹھے۔ ہاں جی۔ تے چاول نہ لبھن دا؟ چاول۔ نہ لبھن نہ لبھن تے پھر؟ لبھی جان تے۔ چھکی چھوڑنے۔ اگر چاول نہ لبھن دا پھر کیا کرسو ہے؟ کچھ نہیں، پھر کی ہونا؟ ظاہر ہے سارے اساں چاول تھا عوام کی بننے، اگر بچے نہ تو پھر؟ نہ بچے مڑ۔ بھکھے لگے جاسو۔ کچھ نہیں۔ یہ تو جاسی جاسی۔ روڈ اتھروں کی آئی گیاں اکھاں اتھروں؟ نہیں، اتھروں کدھر آئی؟ یہ تو ایک اتھروں چڑھی آئیاں، یہ تو نہیں، اتھروں نہیں آئی۔ نہیں آئیاں؟ آئی گئیاں۔ نہیں، کوئی نہیں۔ نہ، نہ، پریشان نہیں ہونا بالکل، تساں چاول لبسن، بوٹیاں والے چاول تساں دیساں، چھولیاں والے بھی نہ دینے۔ پریشان بالکل نہیں ہونا، ٹھیک ہے؟ پریشان کوئی نہیں ہے۔ اور پریشان ہوئی گیا تو کیا ہوسی ہے؟ نہیں، نہیں۔ کچھ بھی نہیں ہو سکنا۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے، آرام ہے۔ آرام ہے؟ جی، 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 آرام۔ اچھا، چاول کھاسو تو ویسے بھی آرام آئی جاسی ہے۔ ہاں۔ چاول پسند کرنے ہوئے؟ ہاں۔ کہڑے چاول؟ جیڑے لبھی جان۔ میٹھے چلو۔ میٹھے دوئے۔ جی۔ باقی اج کدھر آئے ہوئے؟ میں تکیاں اس جو ہے، اس پر آیا۔ اج پرانے محلے آئے ہوئے؟ پرانے محلے آیا۔ ہاں، پرانیاں یاداں تازہ کرنے واسطے۔ ہاں، یہ۔ تے کیسا لگنا ہونا سی جس اساں اتھا رہنے ہونے اس ویلے؟ بہت سوہنا۔ تے ہن اچھے ہو تے کیسا لگنا؟ ہن تو پرانیاں یاداں تازہ ہون۔ کھلا علاقہ۔ کھلا ہوئی گیا۔ کھلا۔ پر یاداں تو اچھیاں ہوسن نا۔ بالکل۔ منڈا جی۔ تے باقی اور مولوی شولوی آئی گئے جی، سارے حضرات ہن آئی گئے، دعا شعا ہوسی ہے۔ پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، جس پڑھیا او تر جاوے گا، اے مرن ویلے کم آوے گا۔ دعا نے دوران اللہ تعالیٰ نی رحمت، بارش نا نزول ہوئی چکیا جی۔ تساں تکنے ہوسو عوام پھر بھی بیٹھی ہے اتھے دعائی شامل ہونے واسطے۔ تساں تکنے ہوسو اتنی تیز بارش لگی ہے، ٹھک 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 نی آواز آئی رہی سی اساں کی۔ بسم الله الرحمن الرحيم. صلى الله على حبيبه سيدنا محمد وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. صلى الله على حبيبه سيدنا محمد وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. مولا قدوس، جتنے بھی پاک کلام پڑھے گئے، مولا ختم شریف پڑھا گیا، میاں صاحب کا کلام پڑھا گیا ہے، اور بچوں نے یہاں بیٹھ کر جتنے بھی کلام اللہ شریف کی تلاوت کی ہے، جو حاضری پیش کی ہے، مولا کریم، اس کا ثواب تیری بارگاہ صمدیت میں تعظیماً و تکریماً پیش کرتے ہیں، قبول فرما۔ آمین۔ اس کا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیتاً تحفتاً پیش کرتے ہیں، قبول فرما۔ آمین۔ تمام بزرگان دین کی بارگاہ میں اس کا ثواب پیش کرتے ہیں، الہی قبول فرما۔ آمین۔ شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں خصوصاً پیش کرتے ہیں، اللہ قبول فرما کر آپ کے درجات میں بے انداز بلندیاں عطا فرما۔ خصوص بالخصوص اس پاک کلام کا ثواب ان بزرگان دین کی بارگاہ میں یا اللہ، خصوص اور جتنا بھی یہاں قبرستان کے اندر یا اللہ مسلمان بھائی مدفون ہیں، یا اللہ تمام کی ارواح کو پیش کرتے ہیں، قبول فرما کر، آمین۔ ان تمام کی قبور پہ لا تعداد رحمتیں برکتیں نازل فرما۔ آمین۔ وارحم الراحمین۔ وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم يا قاضي الحاجات، اللهم يا كافي المهمات، اللهم يا رافع الدرجات، اللهم يا حل المشكلات، اللهم يا دافع البليات، اللهم يا شافي الأمراض، اللهم يا مسبب الأسباب، اللهم يا مجيب الدعوات، اللهم يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد. دعا سوں بعد دمانا شمانا عوام کی تقسیم کیتا جائی رہیا۔ او پچھے آلو بخارا بھی آئی رہیا، دمانا بھی آئی رہیا، چاول بھی آئی رہے، گرما بھی آئی رہیا، باقی عوام کھائی رہی، ادھروں بھی وہ کھائی رہے۔ صحیح لبھا کچھ؟ کون لبھا؟ انہیں پتہ ہے کھانے والے بندے ہی نہیں ہے، یہ کھوالنے والے بندے۔ دعا سوں بعد ہن لنگراں شنگراں نی باری آئی گئی۔ چاچا جی، ایک بے چاول۔ لو نا سر۔ اے لو جی، کئی چاول پئی گئے۔ تے ہن اسی کھڑنے آں، اگے عوام کی دینے آں۔ تے باقی اساں تکنے سو عوام لنگر شنگر کھائی رہی ہے۔ مٹھے چاول۔ جنہاں مٹھے چاول کھانے وہ مٹھے کھائی گئے، جے سلونے کھانے وہ سلونے کھائی گئے۔ فی الحال اساں جڑے ہے نا بننے والے ہیں۔ یہ گل ہے۔ جی، جی، جی۔ اساں سکون نال کھاتے ہیں۔ تے ٹھیک ہے، نہ کھاتے تو کھاتے۔ ذرا کھانے سارے ہیں نا جی، چاول اتنے دور۔ کھانے سارے۔ چاول نہ کھائی جاساں پھر۔ کیڑی کیڑی ٹینشن کی کنے دیکھاں، 15، 20 منگوائیاں۔ لقمان اتھے ہی ہے نا۔ لقمان کیڑے کھانے پئی گئے؟ میں کھوالسی نا۔ انہاں منہ ہی گھر والے پاسے آیا، کیڑے لمے نساں۔ نہ، نہ۔ ویڈیو کیڑے لمے اساں لپڑی گئے، اساں دا رخ ادھر جانا، اس سائیڈ۔ آخر کار اساں کی موقع ملیا جی، اساں وی ہن تھوڑی تھوڑی بہی ہے، چاول شاول کھائیے۔ اے سلونے چاول اساں پائے، سلونے چاولاں وچ پے ہوئے جی چھولے، مٹر، چاول تے پے وی ہو سکے ظاہر ہے۔ تے باقی اساں تکنے اس پچھے عوام جڑی آئی نے، بڑے دوروں آئی ہے۔ اے منہ چھپائی تے کھانی ہے، ظاہر ہے دسنا نہیں چاہنے لوکاں کی اساں چاول کھانے سا۔ اچھا، پاپا ہوری آئے تے باقی اے پاپا جڑا ہے نا سارا پسینہ چھوڑنا پیا اس ویلے۔ تے پسینہ ساں تک سردی تھا پئی، لوکاں جیکٹاں لائیاں تے سب پسینہ چھوڑنا پیا۔ اللہ خیر ہی کرے۔ اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ کیسا سواد ہے چاولاں نا؟ ماشاءاللہ، سواد ہی آ گیا بادشاہ۔ مٹھیاں نال یا سلونیاں نال؟ دوئے مکس کیتے نا۔ پھر کیا بنتی ہوسی؟ کھچڑی بنی گئی ہوسی؟ کھچڑی کیاں بنی گئی؟ تھوڑے نمکین، میں نے مٹھا کھاؤ، بلڈ پریشر برابر۔ نہیں، موقع دیساں ہن کھانا۔ دل نہیں کرنا۔ جے آخنے مجبور کرنے تو کری کرنے۔ ذرا دیسو تو کھاساں میں۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو تکی، اج کہنا تساں ویڈیو اج نی انجوائے کیتی ہوسی۔ اے جی ویڈیو ہے سی جی، اے دربار عالیہ سائیں عبداللہ رانی سی، عرس مبارک سی اتھے۔ پوٹھے نے مقام بیک سائیڈ تساں نظر اچھنا ہوسی، بہت ہی پرانا قدیمی قبرستان۔ اے جا قبرستان ہے جی، مولوی ڈنڈے والے نی ڈھوک نا قبرستان ہے۔ اے جا قبرستان جانا جی، ڈیمے وچ ہی جانا ہے۔ تے اج اتھا عرس مبارک سی، کل سوں اتھا میلہ سٹارٹ ہوئی رہیا۔ تے اس سلسلے چ اے جڑا عرس سی، او اتھا ہویا۔ تے اساں آخیا چلو جلے آں، تساں کی اتھا جا پہلا عرس مبارک ہے، او صحیح چیک کرا۔ یقیناً اج نا جڑا عرس ہے سی، او تساں پسند کیتا ہوسی۔ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔